بسم اللہ الرحمن الرحیم حکیم سیف اللہ سے خوشحال ہو جی جی ابو ظبی تو ایک صاحب سانو میسج کر رہے نے جی تے وہ کہہ رہے نے حکیم صاحب میں کافی سال ایتھے محنت کردا رہا ہوں واپس پاکستان آ رہا ہوں میری شادی ہے تے مردانہ کمزوری پہلے بھی سی تے ایتھے آ کے تھوڑی جنی ودھ گئی ہے اس لیے کہ مشتاز نہیں کردے رہے تے برائے مہربانی اے دا کوئی علاج دسو سندھو صاحب انہوں آکھو ایک تے اللہ تعالیٰ دے کو معافی منگے جی نہیں آ کام کرنے چاہیے جی گلت نا جی تو نال انہوں آکھو کہ السعودیہ دا اکثیر سفر جل شادی کورس استعمال کرے السعودیہ دا اکثیر سفر جل شادی کورس تو نال استعمال کرے شباب تلا شباب تلا دی مالش کرنی ہے آ شباب تلا جڑا ہے نا موٹیاں بھی کردا ہے تے طاقت بھی دیندا ہے تے مضبوط بھی کردا ہے شباب تلا ہاں شباب تلا انہوں نے دس دوں عربی چ یا اخی طبیب بکلم خود هذا حبوب ازدواج اکثیر سفر جل شادی کورس هذا اکثیر کورس و ازواج کورس انت اکل مرہ واحد و شہر واحد هذا ادوا و بعدن انت زی الشباب جسم گوی و مضبوط و زید الشباب هذا مرہ کویس هذا انت استعمل مرہ واحد